אז מה זה? זה כבש שלי. מוכן כבר? מוכן. רק מה שישאר. שימו התאריך ויזיזו את הקדר וישימו. זה הכל. למה הזמנת קבר? הזמנתי קבר שאני רואה שצריך לי קבר. יאללה. أنا اسمي فهمي شباني أنا محامي من شرقي القدس تطوعت للعمل مع المخابرات الفلسطينية كنت مسؤول لملف الفساد تم افتتاح دائرة اسمها دائرة ملف الفساد في المخابرات الفلسطينية لأنه في كم كبير من المعلومات صارت تيجي على عدد كبير من المسؤولين الفلسطينيين سمعة رفيق خليني اقول لك شيء واحد سمعة رفيق بكل فلسطين اوكي بس بتطلع لابو مازن كله لا كل اشي بيقولوا لولا رفيق الحسيني ما صار شيء لولا رفيق الحسيني ما صار هيك كيف وقت فيصل حسيني عراق نفس الشيء هلا بيحكوا عن رفيق بسيب انا اللي بنزل على البلد وانا اللي بسمع ايش بيحكوا الله يرضى عليك بس he's getting all the credit. هداك ولا شيء. הגבר על הספה זהו דוקטור רפיק אל-חוסייני, ראש לשכתו של אבו מאזן, האיש המקורב ביותר לנשיא הפלסטיני, שנושא ונותן עם ישראל במשא ומתן לשלום, וזהו בעצם מספר 2 ברשות הפלסטינית לכל דבר. מה שאתם רואים כאן בעצם, טוען פהמי, זהו רעיון עבודה. אל-חוסייני ומזכירתו משמאל מגיעים לדירת האישה הזו מימין, שניגשה לבקש תפקיד בלשכת הנשיא. הנה דרך מצלמות האבטחה מתחיל אל-חוסייני לדבר על הבוסים שלו, אבו מאזן הנוכחי וערפאת הקודם, והנה מה שהוא חושב עליהם. مش شعبي وما عندوش كذب وهذا بحب الشيء يقعد مع الناس وتعرف الحكي الناقص هذا يجي عنده الزكريا هذا الكلام بعرفه بتقوش قصدك كلام هذا يعمل هيك ما يدبر مع الزكريا وبعدين كل أنصب النصابين حطهم حواليه هذا على الأقل يعني منظف شوي ما عندوش هذا كان حاطط كل النصابين والدجالين هو أبو عمار دجال أكبر واحد ولا شعبي ولا بيحبش يقعد مع الشعب لأنه هو استراتيجي هذا هو بيحبش الشعب والشعب ما بيحبه. המועמדת למשרה כאן מימין לא מאמינה למשמע אוזניה. הרל"ש ומזכירתו מכפישים את העם הפלסטיני ואת ראש המודיעין הכללי, אחד האנשים החזקים בגדה. بس احنا الشعب ما بنحبش بنطايش كثير وبنحب كله. يعني في شخصيات مهمة يعني مثلا كيف في ناس كثير وطنية بحبوهم محبوبين الشعب بتطيق اضطراب بموتوا عليه. والنصاب حرام. هذا اضطراب بالغ. بس بموتوا عليه الشعب يعني انا بعرف من المخيمات. لا ما هيك الشعب بيعرفش الصح. بيعرفش المظبوط. الشعب لا يعرف والله هذا الصح. مش كويس. هذا دائما ما بتطلع. لا مش منيح. معروف. حرام. فيعني بس انا بقول لك الشعب مشكله بحب الايمج هاي اللي تعلم عليها الايمج تبع ابو عمار هاي انه تلحيص الطياب انه هيك بتعرف يقعد مع كل الناس وابو عمار كان يصرف مصاري بالهبل في شيء ما له قيمه وشيء. וכאן הוא מדבר על הבנים של היושב ראש, טארק איש העסקים ויאסר בעל חברת פרסום. عنده واحد طارق كروك في واحد فيهم كروك ياسر شكله كروك. فكان الأجدر والأقدر على أنه متابع مثل هذا الملف الحساس والخطير واللي بده جرأة وقوة اللي هو كنت أنا. הנה האיש שאחראי לחשיפת התמונות הנדירות הללו, איש הצללים של הרשות הפלסטינית, שאומנם לא מוכר לכם, אבל הוא זה שהיה אחראי לחקירת השחיתות על כל סוגיה ברשות הפלסטינית. דרגתו מקבילה לאלוף בצה"ל, ואם תרצו, תפקידו מקביל למני מזוז ומבקר המדינה הישראלי. הוא יודע הכל, מחזיק במסמכים וצילומים, אבל כעת האיש שאחראי על השחיתות ברשות הפלסטינית החליט לדבר על הכל. طبعا تم تحويل إلي من وزارة المالية كميات كبيرة من الكشوفات المالية والوثائق لشراء عقارات وشراء أراضي واستغلال مبالغ صرف مبالغ مالية. فأنا تتبعت هذه المبالغ. בחקירותיו מבין פהמי שמאות מיליוני דולרים שניתנו לרשות הפלסטינית ממדינות אירופה וממדינות ערב ככספי סיוע עושים את דרכם לידיים פרטיות. תוך זמן קצר הוא עולה על השיטה. איך מוציאים כסף ממשרד הראיס? זה הסכם על קרקע. זה הסכם על קרקע. למה זה בעברית?
שקנו קרקע מישראלי. הוא קיבל 2,300,000 דולר. זאת אומרת, הוא אמר לרשות, ההבדל ביניהם... מה הוא אמר להם? אני קונה, אני רוצה לקנות קרקע. תנו לי, עולה 2,300,000. והוא ישלם 1,800,000 שקל ומקבל הסכום. ההבדל ביניהם 1,950,000 דולר. יעני 2 מיליון דולר לכיס. לכיס, כן. השיטה לא כל כך מתוחכמת. מי שמקורב ליושב ראש מבקש הלוואה כדי לקנות נכסים מיהודים, בעוד שמאבו מאזן מבקשים כמה מיליוני דולרים, לישראלים נותנים הרבה פחות. את הכסף שנשאר משלשלים לכיס הפרטי. مئات الملايين الدولارات اللي تم سرقتها. אתה بتحكي عن مئات الملايين. وين راح هذا المصاري؟ ملايين الدولارات اللي انسرقت كان الأولى فيهم فقراء الشعب الفلسطيني، أولى من أن ياخذوهم يبنوا قصور لأنفسهم. أنا لما بجي من برا من تونس بجي معي 3,000 دولار أو معي 10,000 دولار، واليوم صار معي 10 مليون و50 مليون و100 مليون. طب من وين جبتهم؟ והנה עוד גילוי מהמסמכים של שבני. שר האוצר, שאמור לשמור על הקופה, העביר במשך שנה 8 מיליון דולר מחשבון הרשות לחשבונו הפרטי. هو زي السرطان. يعني السلطة الفلسطينية تواجه مرض، والسرطان اسمه الفساد. واللي مين المحترم مين الشريف بكون أسهل علي أعدل لك على عدد أصابع الواحدة الإيد الواحدة. כשהוא יורד לפרטים הוא מגיע לבכירים ביותר, עד לבנו של הנשיא אבו מאזן. הנה תלונה למי ששילמו אמריקאי 300,000-200,000 דולר לחברת סקאי. סקאי זו חברת הפרסום של הבן של אבו מאזן. כן, שקיבלו 300,000-200,000 דולר. 3,200,000 דולר לעשות לפרסמו את פת לפני הבחירות ב-2006. פאמי טוען שבנו של אבו מאזן זכה במכרז שלא בצורה הוגנת ומקבל יותר מ3 מיליון דולר לקמפיין פרסום מטעם מפלגת השלטון, הפתח. כל זה לפני הבחירות. أحد الملفات كان لأحد المسؤولين بالصف الأول اللي دائما بيقعد جنب أبو مازن ويتصدر الإعلام. يعني أنت اسمك حسكيلي، هو بيطلع على التلفزيون أكثر منك بقيمة 2,700,000 دولار، واتهمته بالسرقة هو وأخوه. لم تكن هناك أي نتيجة لغاية اليوم. פאמי מבין שהרשות הפלסטינית לא תשפוט את בחיריה ולא תילחם באמת בשחיתות, ולכן את חומר הנפץ הזה הוא מחליט להעביר לתקשורת. بكرة بتذيعوا الوضوح هذا أو بكرة أو بعد أسبوع راح يطلعوا هدول الناس ويشغلوا أذنابهم ويشوهوا فيي. المعلومات هدول لو أنا صرحت فيها وهي موجودة بالصوت والصورة بالوثائق، لو أنا أعطيت لأمير قطر ورجيته إياها أنا متأكد إنه مش راح يدفع ولا قرش ولا دينار ولا דולר. עובדת היותה של הרשות הפלסטינית מושחתת זה לא דבר חדש. פאמי חשב שלאחר שחשף את המסמכים, בכך הסתיים העניין, אבל כנראה שהסיפור האמיתי התחיל אחר כך. כשהוא נכנס פנימה אל תוך לשכת היושב ראש אבו מאזן, הוא גילה את המנוע האמיתי לשחיתות, התאווה המינית. توجهت لي امرأة فلسطينية واشتكت وتقدمت بشكوى وقالت إنه مسؤول كبير في السلطة الفلسطينية حاول يراودها عن نفسها، بمعنى إنه يستغلها جنسيا. طبعا صدمت أنا لما عرفت مين الشخصية هاي. هذه الشخصية هي رئيس ديوان الرئيس، الأمين السر تبع الرئيس اللي هو رفيق الحسين. فطبعا تم طرح هذا الموضوع لرئيس المخابرات، قال كيف بدنا نيجي نثبت هذا للرئيس، لأن الرئيس مش بسهولة راح يصدق إنه واحد عنده مسؤول بيتصرف بالطريقة هذه المخزية. فوصلنا لنتيجة إنه هذا الإنسان لازم إحنا نصوره. במודיעין מגלים שזו השיטה של חוסני. הוא מגיע שוב ושוב עם מזכירתו לדירתה של המתלוננת בניסיון לפתות אותה. פאמי מחליט לצלם ולתעד את כל הפגישות הללו. הנה זה מה שמציע הרל"ש שחותם על צווים נשיאותיים.